سائين خالد مجاهد چانڊيو صاحب کي گذارش ڪندس هو اچن ۽ پنهنجي شاعري پيش ڪن. خالد مجاهد لاء ڀرپور تاڙي. اسان جي پروگرام ۾ اسان جو دوست نزاڪت فقير آيو آهي کيس ڀليڪار چئون ٿا. ٽالهي کان اسان جو دوست محبتي مولا بخش عشقو به اسان جي پروگرام ۾ آيو آهي ۽ ڀارمل ڪولهي جيڪو مڪوانو اسان جو دوست آهي اهو به هن پروگرام ۾ آيو آهي کيس ڀليڪار چئون ٿا. غزل عرض آهي. ڪوئي وٺي ته خواب وڪڻان ٿو. ڪوئي وٺي ته خواب وڪڻان ٿو. درد وڪڻان ٿو، عذاب وڪڻان ٿو. ابن آدم کي جي مليا آهن، آئون سارا خطاب وڪڻان ٿو. ڪو وٺي ته خواب وڪڻان ٿو. آئون پنهنجي پيٽ جي خاطر. آئون پنهنجي پيٽ جي خاطر تنهنجا سڀئي ڪتاب وڪڻان ٿو، ڪو وٺي ته خواب وڪڻان ٿو. جن کي خوشبو کان ئي الرجي آ، جن کي خوشبو کان ئي الرجي آ، آئون تن وٽ گلاب وڪڻان ٿو، ڪو وٺي ته خواب وڪڻان ٿو. تون پنهنجا گناهه ڏي مون کي. تون پنهنجا گناهه ڏي مون کي، آئون پنهنجا ثواب وڪڻان ٿو. معاف معاف ڪر وقت اهڙو آ. معاف ڪر وقت اهڙو آ، توکي عالي جناب وڪڻان ٿو. نظم پيش آ. ته سچ پياسي مسافر جيان وقت ڪوفي جي ڪافر جيان. سچ پياسي مسافر جيان وقت ڪوفي جي ڪافر جيان پنهنجي خوابن جا خيما جلايو ڇڏي هر ڪلي ٿو ڪپي نوڪ خنجر جيان. وقت منحوس جي هر منافق چيو، زرپرستن جي دنيا کي سجدا ڪيو، دور حاضر جي فرعون کي ٿي خدائي کپي ۽ خدائي جي لاء ٿي گواهي کپي، سر جهڪائي اچو سڀ غلامن جيان، صفون ٻڌو ۽ بيهو خدامن جيان، پاڻ اهڙي رسم کان آء انڪار ڪيو، سر ميدان آ ٻانهن اڇلي چيو، ڪربلا جي امامن جيان، سر ڪٽجي ته ڪٽجي وڃي. ته سر ڪٽجي ته ڪٽجي وڃي، جسم ڦٽجي ته ڦٽجي وڃي، عمر گهٽجي ته گهٽجي وڃي، وقت جي زار کي، ڪنهن به زردار کي، اهڙي دستور کي، اهڙي دستار کي، پنهنجي پيرن جي ٺوڪر هڻيو ٿا ڇڏيون، سر تان هٿ هميشه کڻيو ٿا ڇڏيون، در شداد جا پاڻ باغي آهيون. در شداد جا پاڻ باغي آهيون، وقت بيداد جا پاڻ باغي آهيون، بي ضميري جي قيمت ته ڪافي آهي. اهڙي امداد جا پاڻ باغي اهيون، ڪوئي ائٽم کي ڦاڙي ته ڦاڙي ڀلين. پاڻ چاغي اهيون، پاڻ باغي اهيون، پاڻ سمجهو اهيون، پاڻ ڄاڻو اهيون، پاڻ آزاد ماڻهو اهيون. پاڻ سچا سپاهي اهيون، پاڻ حق جي گواهي اهيون، پاڻ ڌرتي جا واهي اهيون. درد يارن جا ترسن اچو، خيال پيارن جا ترسن اچو، خواب ٻارن جا ترسن اچو. سوچ افلاڪ پنهنجي، خاڪ افلاڪ پنهنجي آهي، سوچ پنهنجي ستارن کان اڳتي مٽي، وقت آڇي ڀلين ويهه صدي پيو وٽي، زندگي پاڻ ائين آ ڪٽي، زندگي پاڻ ائين آ ڪٽي.